علي مدد اميد آ سڀ ٺيڪ چاڪ ڀلا هوندو. هي منهنجو پهريون ولوگ آ ۽ پهرين ولوگ ۾ پهريون دوست اسان جو اسد علي لاشاري سان ملاقات ڪريون ٿا ڏسون ڇا ٿو چوي. چوي ها اسد ڀا يا علي مدد ڏيو خبر ڪهڙا حال احوال. سڀ خير دعا الحمدلله شڪر آ. ڏيو خبر دڪانداري ڪيئن پئي هلي. دڪان ماشاءالله زبردست وي آء پي. اڇا جي ها. ۽ پنهنجي دوستن کي. پنهنجا دوست به تيار آهن. اڇا ها. يوٽيوب جي لاء ڪجهه چوڻ چاهيندا. اسان ڇا چوڻ چاهيندا آهيون چئو ته. ڪجهه ٻيو ڪجهه. ها اسد ڀاء ٻيو. ٻيو سڀ خير آ توهان ٻڌايو ڪهڙا حال آهن. سڀ خير لڳو پيو آ نئون چينل کوليوسين اسان به هڪ شوق هڪڙو ڪيو آ ڏسون هاڻي ڇا ٿو ٿئي اڳتي هلي. اڇا. ها هي پهريون ولوگ آ پهرين جي گهر کان ٻاهر نڪتس توهان ملي ويا. اڇا. مون چيو هاڻي اسد کان ٿيو وڃان ته سٺي ڳالهه آ. صحيح. ۽ توهان منهنجي دوستن کي ڪجهه چوڻ چاهيندا. بس اسان ايترو ڪجهه چوڻ چاهيون ٿا ته هي اسان جي پياري ڀاء خادم علي خاصخيلي صاحب جو پهريون ولوگ آهي ته تمام دوستن کي اسان جو اهو عرض آهي ته هن چينل کي سبسڪرائب ڪن ۽ لائڪ ڪن تمام دوستن جي مهرباني ٿيندي ۽ وڌيڪ ڪجهه خادم ڀاء توهان کي ٻڌائي ٿو. هاڻي اڳتي هلي وري ڏسون ٿا جيڪو ڪو نئون ماڻهو ڪو يا نئون ڪو موضوع اچيو ٿو وڃي ته پوء وري توهان سان رابطي ۾ رهندس. اسٽي ڪنيڪٽ. اسد ڀاء ٺيڪ آ هاڻي اسان هلون ٿا. جي. وري اڳتي هلي ڏسون. ڀلي ادا. ٺيڪ آ پوء. ٺيڪ اوڪي. هاڻي منهنجي لال پري ڏسو انتظار ۾ بيٺي آ. فائنلي آئون هينئر ٻني تي پهچي ويو آهيان. منهنجو يار ويٺو آ نظام علي خاصخيلي هن سان ملون ٿا ڏسون ڇا ٿو چوي. ڳوٺ جو منظر تمام سٺو هوندو آ ۽ خوبصورت به هوندو آ. پهچي ويو آهيان نظام علي ڏسون ڇا. السلام عليڪم. وعليڪم السلام. ڏي خبر ڪهڙا حال اٿئي. دعا لڳي پيا الحمدلله توهان ٻڌايو. سڀ خير لڳو پيا ڇا پيو ڪرين هتي. هتي پاڻي هلي پيو. جي. پاڻي پيا پلايون ٻني کي. ڇا پوکيو اٿئي؟ عربي فراس. ڀلا ڏي خبر گجرن مان گهڻو ڪمائي؟ گجرن ماشاء الله خوب شڪر آ گهڻي ڪمايوسين. 2-3 لک ڪمائي وئين؟ جي ها روزي ڏي هلي. مڙئي 2 لکن ڪماياسين شڪر آ روزي ملي وئي. اڇا ٻيو ڀلا ٻڌاء. شڪر آ توهان ٻڌو جيڪو پڇو حڪم. آئون ٻڌايان توهان کان پڇان. پڇان جيڪو ٻڌايو ٻڌائينداسين توهان کي. هي ڀلا فرات گهڻي پوکي اٿئي؟ فرات ايڪڙ 2 ايڪڙ پوکياسين. اڇا 2 ايڪڙ. جي. هينئر ڇا ريٽ پيو هلي فرات جو؟ 2000 تي هلي پيو ڪتو. اڇا. جي. 2000 پيا؟ جي ها. تو پٽائي ڪونهي اڃا؟ نه سڀاڻي پري پٽائينداسين ڀاڻ ڏنو آ. اڇا. ڀاڻ ڏنو آ سڀاڻي پري پٽائينداسين. اچھا پھر ملين گي. اوڪي. ٻيو؟ الله جو شڪر آ. ڪڻڪ گهڻي پوکي اٿئي؟ ڪڻڪ اڍائي ايڪڙ. اڍائي ايڪڙ؟ جي. اڇا گجر مان ته فائنل ٿي ويون پنهنجون ها نه؟ گجرون فائنل ٿي ويون هاڻي ڪڻڪ ۽ فراس آ. هي ڀلا جهوپڙي پاڻ واري آ يا ٻي آ؟ اها پاڻ واري آ جيڪا ٺاهي سي. اڇا. ٻيو؟ حڪم کپي بابا ٻڌايو. اڇا. جيڪو پڇو اسين ٻڌائينداسين. هاڻي اسان هلون ٿا ٿورو اڳتي جي طرف وري پنهنجو ٻيو هڪ نظام دوست آ اهو چوي ٿو ته مونکي ٿورو گهر ڪم آ هاڻي هلون ٿا اڳتي گهر آئون ته ڪونه ٿو هلان مونکي ٿورو ٻئي پاسي به ڪم آ هلون ٿا اڳتي. هاڻي هي وڃي پيو گهر ۽ آئون ويندس ٿورو همراهه ٻئي فون ڪئي آ هن ڏي پڇا ڪريون ته ڀلا ڪهڙي ڪم لاء ڏي وڃي ٿو. نظام ڏي خبر ڀلا ڪهڙي ڪم لاء وڃي پيو. ڀلا آئون گهر پيو وڃان بابي سگريٽ وٺڻ پيو وڃان. ڇا وٺڻ ٿو وڃين؟ سگريٽ. سگريٽ؟ ها موالي مون سان سگريٽ. اڇا سگريٽ پيو پيئي. جي ها. اڇا هي ڀلا هي گاهه کنيو اٿئي ڇا جي لاء کنيو اٿئي؟ گاهه مينهن لاء. اڇا مينهون گهڻيون اٿئي؟ 4 مينهون اٿم. اڇا 4 مينهون آهن. بابا هي مينهن کي گاهه به کارائيندو ۽ مينهن جي ڏوهي به ڪندو ۽ پڙس يا سگريٽ وٺڻ ٿو وڃي. آئون توهان کي خبر آهي وري اڳتي همراهه ٻيو ويٺو آهي انتظار ۾ ڏسان ڇا ٿو چوي. سج ٿورو تيز آهي ان جي ڪري هي ويڊيو صحيح نٿي ڀرجي. اڳتي هلي وري شيئر ڪندي. فائنلي هينئر مان پنهنجي ڪيلي تي پهچي ويو آهيان. هي به پنهنجي ٻني آهي، ڪيلو آهي پنهنجو. هينئر ٿورو سيارو آهي ان جي ڪري هي ٿورو سوڪ ڏيو بيٺو آهي. پاڻي به آهي پنهنجا همراهه پاڻي به هلائين پيا ۽ جنهن دوست لاء آيو هوس اهو ڪونه اچي سگهيو. اڄ جي ولاگ کي هينئر ختم ٿا ڪريون ۽ منهنجي چينل کي سبسڪرائب ڪجو، لائڪ ڪجو وڌيڪ ويڊيو ڏسڻ جي لاء مهرباني. خدا حافظ.